جیڑھے جنگل اچ نانگ یا بلائیں ہوون، اوں جنگل کوں چھوڑ ݙیو، لیکن انہاں بلائیں کوں مارݨا نی تساں۔ جیڑھا ساݙا اڄ دا دور تے اڄ دا جیڑھی ساݙی روٹین چلدی پئی ہے، اساں سمت چینج کر ݙیسوں۔ اے حالات ہے نیٹ ورک آلیاں دا، ݙو ہتھڑ تھی کے لٹیندے پن عوام کوں۔ نہ فیس بک چلݨ دی ہے تے نہ یوٹیوب چلݨ دی ہے تے نہ کوئی نیٹ دے معاملے اچ، مطلب اوں آکھے، جیویں کہیں کوں ہلک کر کے تے آپ ٻیا راہ گھن ونڄݨا، اے اوہو شرح ہے۔ تاں انہاں دے پیکج ݙیکھو تاں 2 گھنٹیاں دے وچ، تہاکوں میں ݙکھیساں، تہاݙے سامݨے آسی، 2 گھنٹیاں دے وچ 250 منٹ تے 2 گھنٹیاں دے ویسے منٹ بݨدن 120۔ جے بے وقوف بݨن تے ایجھاں بݨن۔ ساݙی قوم وی او قوم ہے جیڑھی قوم کوں برف ویچݨ دے ٹھیہے دے اتے لکھ کھڑیندن، یہاں ٹھنڈی برف دستیاب ہے۔ تاں ایجھی قوم کوں جیہو جہیں پیش امام اوہو جہیں مقتدی، جیہو جہیں حکمران اوہو جہیں عوام ملدی ہے۔